گیل قصه امشب قصه زکن قصه. سرخ پرمرغ پیلکی وگردان اجرا اشرف کریمی چین و چین جواد اصغری رشتی گوی شمره. ها برنامه گیل قصه کانال میان جمع جوره قصه. سلام عزیزان، این دفعه با ما خواهیم این قصه قشنگ شماره بگم. اسم همه قصه سرخ پرمرغ. روزگاری ایتا مزرعه سرسبز و خوش آب و هوا بیانه ایتا مرغ زندگی کده که انا پربال سرخ بود، به خاطر انا گفتی سرخ پرمرغ. اما هر روز وقتی که امای روز که باستی امای شوی اما زمین گردستی که دانه بچینه بخوره شکم سره کنه. یک روز از روزان ایتا روباه مکار مرغ دنبال کنه. خب اگر خواهید بقیه قصه گوش بدید هفته همه قصه توی گیل قصه دنبال بکنید. روزگار خوش. روزگاری ایتا مزرعه میانه ایتا سرخ پرمرغ خوره زندگی کده. هر روز امای خوره مزرعه میان گردستی دانه بچه خورده. ایتا روز که خوره حتی گردستی دانه بچنده بود یهو ایتا روبا چشم دکفه با سرخ پرمرغ. روبا خود دل میگه به به. روبا دهن آب دکفه که به به عجب غذایی امروز خواهیم داشتن. اما بریزه تند و سری زود شه خانه خو زنگه که خانم تو قابلمه برای چراغ گاز سر آب دکن بذار آب جوش باید من خواهیم امروز ایتا غذای خوشمزه باورم. تند خو گونه بکلی گره بریزه شه توی مزرعه. مزرعه یعنی مرغ به خیال خودش تو خوره دانه بچنده با تو خوره راه شانده با اصلا انا حواس نبو که روبا انا دنبال کده داره. روبا پره سرخ پل مرغ رو انا گیره و تبده انا توی گونه که ببره به خانه و بپزه و بخوره خود زنه و چمره. از طرف دیگر چون تمام قضیه ایتا کبوتر که سرخ پر مرغ امره رفیق بو اونا دوست بو دینه که داد بیداد الان سرخ پر مرغ جان در خطره. باید یه کاری بکنم خطر ازش رد کنم بعدا نجات بدم. کبوتر فکر رسه چی بکنه خودش الکی زنه به شلی یعنی من شلم می پا ایدنه شله شه مسیر راهی که از روباه شانده بو شه اوراین هی الکی بنا کنه شلزین راشان. روباه وقتی انه چشم دکفه به کبوتر که به به امروز انگار که من نهار غذای مفصلی خواهیم داشتن. تمام کنه خو کیسه ای که گونی میانه سرخ پرمرغ دو بود نهه بجیر کم شه به طرف کبوتر. دینه که به طرف من امان داره کم برای اینکه سرخ پرمرغ نجات پیدا کنه هی عقب شه هی عقب تا اینکه
کاملا دینه که بله سرخ پر مرغ از توی گونه با ما بیرون و ایت سنگم بنا و درونو کم کم فاصله بگیفته از اروبا. کبوتر وقتی که مطمئن به که سرخ پر مرغ نجات پیدا کده پرزنه شه درخت جور نشینه. روباه که دینه ایداد بیداد کبوتر بوشو پس گویلش کن بشم هنو که کدام غذا که دارم. ایه خوگونیه به خیال خودش که سرخ پر مرغ درونده بو انا بکل گره و سنه شب خانه دینه بله دیگ چراغ رو نهر همچنان قلب جوش بدن داره. گونیز سر وگردنه که به قول خودش مرغ ده کفه و آب جوشه بیانه که غذا با بعشم بخورید. غافل از این که سرخ پر مرغ با ما بیرون با او درون سنگ بنا. سنگ کلمپی ده کفه دیگه میانه آب جوش لپزنه فوی روبای سوزنه. آره عزیزان از این نتیجه گیریم که باید آدم تمایه بنا کنار. دو اینکه عقل و درایت کبوتر اینقدر زیاد بود که خوب فکر باز امره سرخ پر مرغ نجات بده. خب هم با همین قصه تا ایتا روز دیگر ایتا قصه دیگر همه شما رو به خدای بزرگ سپارم. خدا نگهدار. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.